سوشل میڈیا ءَ اے وہد ءَ گوادر ءِ بابت ءَ یک پوسٹے الم شمئے دیم ءَ گوزگ ءَ انت۔ آ انت گوادر ءِ پنچر والانی بابت ءَ۔ گوادر ءِ سینیٹر کہدہ بابر گوشیت کہ گوادر جیپ ریلی ءَ چہ پنچر ءِ کاروبار ءِ مردم سک سیر بنت۔ اے درگت ءَ ما ہم پٹ ءُ پول ءَ درکپتیں ءُ چارت واقعی پنچر والا انچو سیر انت کہ پونزا پونزاں کس گپ جنگ ءَ تیار نہ انت۔ یک ءُ دو ءَ پہ بازیں منت گپ جت، آ ہوں وتی دیم پیش ندارگ ءِ شرط ءَ۔ زر شکر اللہ پاک نام ہے، اس کی گپ ما، اس کی گپ بے گئے۔ زر بیتے ما دکان بنائینتگا، دکان چت بنائینتگا، کاپر بنائینتگا، وتی چاپڑا کتا، کاپرا چاپڑا چترا، وتی دکان مستر کتگا، دگہ سامان آورتگا۔ گپاں اگہ اے وڑا بیتے درستا پنچر دکان پاک کتگا، اگہ کار بیتے اللہ شکر کار ہے، رستے ما وتی قد دینا۔ وتی چاپڑا بنائینتگا، دکان مستر کتگ اتاں۔ پنچر دکان پبک نہ کنتے بزگ ما اے۔ آ کلی نشتا و زر گپتا، آ کار کت نہ کنے، دا ہتوڑی جنگ لوٹے، ٹلور جنگ لوٹے۔ اے کار پرچون والا امیت ہے۔ کار بھی ہما غریب ہستے، ہما کنتے۔ ما نی ہمیں کار کوتا پیسرا نی ہمیں کار پسیتگ۔ انی ہمیشی کار نے۔ پیسر کمائینت 2000، 3000، انی 500، 600۔ کمتر نا۔ مئے سر ہچ فرق نہ اتکا۔ کہدہ بابر ءِ ٹویٹ ءِ جواب ءَ یکے گوشیت، انگریزانی سپرمین پنچر انت و بلوچانی و لہتے انچیں گپاں کہ آہانی واسطہ ایوک اشی ءَ گوشدار ئے۔